کراولی بزینا انتقام والی چه دو بزیوی او پغره که جنگ کرائی او دا یو کندهی و بلخ کراوری او دا کراولا دا کندهی اوی پخ کرون و امین نارکی نو دا قیمت پرد باتی دا کندهی خپل بدل والی دا اصل حدیث وایی نمانا دا پچه دیتا سوچو که چه مکلف و مخلوقاتو که سوگ دی پیران و انسانان او دا محققین و مذهب هم داده چه حشر دا حیوانات و دا پارا نی حشر دا انسان و دا پیری دا پارا دی نو دالتا ابو حریره رضی اللہ عنہ چه کم حدیث پیش کرده دی دا نقل بالمانا کرده دا کندهی نا مظلوم او دا خکراور نا ظالمان زمان پختانه و پلانی خکر کری ما تول غاری نو حدیث که صحابی نقل بالمانا وکا نو خلق کرا لغی بزیب هم پا قیامت که پاسی نو بزیب خصو مکالفی ندی که دار و جانی ولی نده و منده نده کده واجلانی تلی بزه و مکلفی ندی نو کراور کندهی بزه و ده کراوری نبدل والی یعنی مظلوم انسان با ده ظالم نبدل والی که تاولی پا ما ظلم کن نو کنده مظلوم ده کنه کسو که این دونه نخوگی گی او کراول خوبا کسان سوری کنی نو کراول نمراد ظالم نو ده کسی زنان ده شو خدا مانا شوا نو دوار سیدی ده بلی منگراد نکو وزیلک مشکلو نوس حکم رالو مخیلی وبا دی گرزو اللہ لوز کرو نوسی فائی لوز فولی وگرزو وجک مخفل شطر المسجد الحرام فطرب دی جماعت عزت من اس صحابہ کو منان تا حکم کئی شد چه وی تاسو نوگرزو مخون اخفل فطرب دی جماعت سون آسانی اللہ راوستا زمن دا ملک قبلہ چدا ندا دا مغرب پا طرف دا نو منگ مغرب طرف تا مخکو و دا پتا منگ نلگی چی ان خانہ کعبی نلگ چاپی و کسانی خفا سالاوی دا طرف تا مخکوی نو چی آلتا پا مکم کرما کی نو عین قبلی تا و مخکیسن چی فقهاوی او چی پا نور ملکونی کی نو دا طرف شو آیا روایت کی رازی چی پا ما بین دا مشرق و دا مغرب کی قبلہ دا خدای مدینه والا ہوتا ہے لی دکا مدینه دسی فراتا دا ناغی دسی منسکی نو دا غی قبله دا مشرق و دا مغرب پا میانسکی دا ازمان قبله دا شمال و دا جنوب پا ما بیانکی دا نو اللہ سون آسانی را وستا پا دین کی آسانی دا چو بار دا غا طرف تا مخ کوئی نو نور پتا نلگی چو من حجر اسواد گرد تا برابری و کلک تی چاکی یا دروازه دا کعبی تا برابری یا تی چاکی نو دیو جنا بازی خلق اگی وی چی دا دی دا پارا علات رسدیه با استعماله قبله نما با گوره او چی نا قبله نا چخ دی خو زمان علماء لکلی دی مفتی صاحب معارف کی لکلی دی او دارن دا مسائل الارکان کی بحر العلوم لکلی دی او نورو چی دی لر اعتبار نی قطب نماز توری لرم اعتبار نی او دارنگی جنترین لم پدی که اعتبار نی او قبلہ نمال لم پدی که اعتبار نی کتا داوئے نویا با پدیر جماعتونو بدگمانی راشی نویا علیہ السلام او بیاد آن رست صحابہ چی چرتا والالنو اول بے جماعت جوڑاو عمل پا پدا شم اول با جماعتو او یا بی عریضی خیمه والا چه دا جماعت شزکا دا قیده نباد اهم عبادت چره نو دا موز ده نو بیا صحابه با چه مل پت حکم نو دا ایسا نجی ترینی وی نو سا آلات رسدیو نو سا قبل نماو او نو قطب ستوری کلا وریزی کلا شینی خواهو با سوچ و فکرو که چه بزده طرف تا قبل دا جماعت بی جور کن نو کتا دے علول را اعتبار ور که نو پا آغا جماعتونی چه صحابه کرام جور کردی دی پا آغی با اعتراض راشی نو دے وجه نزمان گا کابرین دیو بنوی چه بس آسان دا زمان دا پارا دا شمال و دا جنوب پا ما بین کی قبله دا نو قرآن وی کنو شطرهو او فول وجوه کم شطره آسانی را وستی دا او کدا غسی نشی نو بیا با بدگمانی پا مساجد و دا چاراشی دا مومنان و راشی او صحابه با چه چر تلال نو در طول نبی اول جماعت جوڑو نبی علیه سلام چه کل مدینه تا هجراتو که نو سوش پی ورازی پا
قبا کی سار شنو مجید قبے جوڑ کر نو بیو سے مامادان دا مدینی رال اوقت کی قبا لگا بانداوا نو ال تے بوتا اور زما او خپرے دا وچی پا کنزی چوشوا نو دا وچی کنزی کی مجید نبوی اول حصہ دا پا دیزی او خا چوشولا پدا کی زڑے کا جریوی چا دا مشرکان قبرنو او صف کی دا بزو دا گڑو دا غوش پولو نو آغی اوار کرل او مجید نبوی ال تا جوشلو زمان اسلامیہ جمہوریہ پاکستان پدے کی چکل بجٹ بیانیگی نو دا مدرسے اور دا جماعت بجٹ پکی نہیں دا اسکول اور دا کالج اور دا اسپتال شتا اللہ دے دا اسمبلی ممبران دے تم فکر پیدا کی شمل تا خو اسلامی جمہوریہ ہوئے ہو نو دا جماعت تا پارا پان دے وجن اسپتال کی بچا دا کی گی وہ جماعت جوڑی گی اسکول سا بچا دا کی گی زمان پا خیال چاہتا ہے بجٹ کے دانے دے میری کیویلی نخکائی من کا ملک دے ان پدی کی اسی گو محکم دے خبر دے اللہ دے دے تا فکر کی شدید اسلامی مدارس دا پارا دا مساجد دا پارا ہوں یا کروڑ کروڑ نا پن خیصاب کی سنگ چید اسکول دا کالج دا پارا دا کاول پیغمبر و صحابہ و بجمعات جوڑا ہوں جمعات دا یا ہم خبر دا او دے وجنا سعودی تا چلال شنو تقریباً پار جی تیلو پن کی دا خز دا پارا جمعات دے او دا نرو دا پارا مکدلی او دے تبلیغی رونو چر تا چل دا خز دا پارا دا منزل زین مقرر که کنی دلی نئی بنگلدیش کی من راتلو نمال کاغاز را که چه دل تا سکا میره پر ایرپورٹ کی مال دا خز دا منزل زیر نئی دا سرو خوشتا پر ایرپورٹ کی دا خز دا منزل دا پارا زال لما جیب دا کاخو پردا دا کامیده پا دیکی خاجی پولو غجکان شطر المسجد الحرام اگر زاو مخفل پترب دی جماعت عزت من چرتا چیوئے اگر زاو مخون اخفل پترب دی دیم اجمالی جواب چالی کتاب حق پرس اغیم پوئی گی چی دا تحویل القبلہ حق دی یقینن آتسان چور کڑے شوید کتاب خام خاپوئی گی چی دا امر دی قبلہ حق دی دربد دینا لکہ دا دے پا کتابوں کیم دی او ند اللہ نا خبر دا غنا چی دی کئی اینا دا لے کتابوں چی دی پا زد باندے والا دی او فرمائی کرات لو کیا کسانو تا چور کڑے شہر کتاب پا ہر موجزا تابداری نکئی استاد قبلے خوی باد آبانی بسیار پا زد والا دی او نیت تابدار دا دی دا قبلے ولی تا دا خدای دا حکم تابینو تا تا خساللہ و خانقابی تا مخکا پا خپل کن کم یهود و نصارا مختلفا دی نبی باز تابدار دا قبلی دا بازو یهود و بار طول بیت المقدس طرف تا مزکو او نصارا و مشرقی طرف تا کو چو پا کنزی که دا عیسیٰ علیہ السلام پیدایش شده و کتابداری دا وکڑا دا خواشات دا دی دا قرینه دا زمان دا شیوخ و پمانا چی مین اداو چی سورا زی پاتی شم اللہ دا منی نور مساتا دا ظالمان ایمان مراوڑی پس دا اینا چی رالو تا تا علم نا پیغمبر پا تابداری نکا ولا ما قائده ویلی وا چی دا امت تاو ایلوری تا تا ویمان گوری تی غاق باسا یقینا تبا دا ظالمان نشی دا کمی کون یا دا زیتی کون کو دلیل نقلی پی آ کسان چی ورکرم دے کتاب پی جنی دی تحویل دی قبلی لرا سنچی پی جنی زامن خپل خپل زید چانا نغلطی گی نو پا کتابو کی دا دی چی دا قبلی تا گر زید الحق دی خودل تا دا قبلی تشبی دا زامن اسر لگا نامناسب معلومی گی نو دیم مانا آ کسان چی ورکرم دی کتاب پی جنی دا پیغمبر سنچی پی جنی زامن خپل استا صداقت ورتا معلوم دے خاصی اعتراضونا کئی بیا ما قبر سبنا سبق رالو تا اعتراضونا اصل کئی بلکہ عبداللہ ابن سلام یہودیو پا اسلام مشرف شوئے ہو نبی علیہ السلام تیویل کی جی پا زی کی شکی خو پتا کی شک نہیں تسا چو حاکی کل کل خز اغلا کری و خز لگیا و بچولی تا و راوڑے میں دچانے و دادا بوای چاہتا دادا بل تک کلوئی دیو جنا پا یورپی ممالکو کی پلار معلوم نئی ناغی پا شناختی کارٹونی کی دمور نملی کی زمان حکومتم تی اثار واخیس وچی کارٹ و پاسپورٹ جوڑے وی دمور دیسنو گا لکا پا مور اسلام کی دمور نو خالق جی کرکی کد پلار پا دادا و ملکونو نتاثر دے سو کوئی وخو ندا لباس داغوش و قانون داغیش پارشی کی داغو آغا خوشحالی دا
اسلام کے فلار دے دیو جن اسلام کی سالور کزی ذکر آوا دی چی فلار معلوم دے اچھ سالور خواندان شیو درینو بیخ فلار معلوم ندے اسلام بانی اعتراضونا مکہ ودائیو بہترین نظام دے خستا عقل ورطا رسیگی نو آقا سان چور کرن دے کتاب فی جنی دا پیغمبر سنچی فی جنی خپل زامن نہا تیمک کی ترشیو اور سریانام کی ودا سی جملہ شلن کی راشی یقیناً یوڈل دینا خام خا پٹئی حق او دی پوئی گی الحق پدے کی علی فلام عہدی دی دغا حق چی خانا قابی تمک قول دی دا ثابت دی در بستانا نی چری مکی گا دشک کون کونا اور دید اعتراض نکے ہر قوم لاللہ قبلہ مقرب کرے ولی کل دا تنوین عوض دا مضافون کے لئے نہ دیں ذکر دیو جنا مفسرین وی ولی کل قومینا دا ہر قوم دا فارا ویچتن قبلہ دا ویچھا ما توجہ لے وچ دا قوم مولیہ مخکون کے لئے غیتا نتاسل انم خانہ کعبہ قبلہ کا اور دا ہر قوم خفل قبلہ انو پدے کی اتحاد تا اشارہ دا چھتول پیو قبلہ را غنشی زمن اللہ یاو دے زمان محمد صلی اللہ علیہ وسلم پیغمبر یاو دے زمان قرآن یاو دے زمان قبلہ یاو دے فزرگاہ و پارٹائی کی دکھر زی نرہ دے فطول دی صحیح قرآن مانی او یاو قبلہ دا یاو اللہ دے یاو رسول دے درویش خدا مسے نشرقی ہے نغیر بی گرون کامی دلی نصفاہان نسمرکان طول مومنان رونہ رونہ دے خنان امت کی تفریقہ را غلی دا ہر یو قوم دا پارا قبلہ دا چی دا ارتا محکم کے دے نو تلوارو کینی کوتا فستا بی کل خیراتا تلوارو کینی کوتا او دا دینا دا پختانو خیراتونا ندی مرا چی چرتا دی لگے سی کانو من دف سوا نا خیرات نیکو تا چی نیک عمل دی لیدا نا کوا چرتا چی وی راب ولی تاصل را اللہ فکم دی چی مرشی قیامت کے بعد یوزی تراغن کی اور اللہ تا دا گرانو ندا یقیناً اللہ فارشی رہ قدرت والا درہم او صلورم او تینزم او امین رب اتا دے چھ مخی دا ہزار بیانو چھ پکور کی خانہ کعبے تا مختوا او اس دا سفر بیان دے چھ مسافرائی تا لارن خانہ کعبے تا مختوا ومن حیث و خراجتا دا کنزی نچوا تلے سفر للاڑے وہ گرزاو مغفر فطرف جماعتی ذات من ایقیناً دا گرزی دل قبلی تا حق دی درا بستانا اند اللہ نا خبر دا انہیں چتا سے کوئی بیا تاکیدن دوبارہ ہوئی حمکی و صد امت حکم نو دلی با صد امت حکم ذکر کی نو محض تکرار ندے بلکی زیادت سشتا دا کبزی نچو ہوتی سالورم آمر و گرزاو مغفر فطرف جماعتی ذات من او چتا چھوئی اے مومن او گرزای مخونا فل شطرا دا تینزا و امیر شو چه خانه کعبه طرف تا بدی من که دا نو فرائزو که بخام خا قبله طرف تای البته نوافیلو که توسعه دا قبله تاول مخیا و بیچه دا گاڑه پا کم طرف روانو سولی دی پا کم طرف روانو نو کولشی خو فرائزو که با دی قبله تا مخی من دا مکیم و کرمین مدینه منوری تطلو مازگر من غم کرے و ما خام تا نزدی ہوا تو و ما خام شا ما در اور تیل چا بھائی گاڑے او در اور چا منگا دا ما خام منزو تو ما در اور گئلے چا نجمع گئن السلاتین ما خام و ما خستان با پیو تیمو کو زکا عرب دا غسی کئی باز روایت کشتا ما اور تیل بھائی من پیو وقت نکو ان السلات کانت علی المومنین کتابا موقوتا اول دا دا حاجین و بس دے تاسو پورا کرائی آخیستی دا نو تسلو نہیں چھ دا حاج دا وجی نمان فرز منز قربان کو گارے ودراو منز کو خودر ورخ او داغا عربین سختی خبر نرات لدے دا مردان سخانانو نو ما سخاص مرگرین پاغا حاج کی نو نو ما تیل زان ندی سمولا تیرے جو کڑے خودی سیٹے وکا کانو نو مکی مکرمیت شاوا او مدینی تروانو او موز آغو پا سیٹو نکی وکا ما تا دیر ویل مادونو نکی گی خدای ہوئی پا والی وجہ کشت النظر نمو لٹے رہے مجھوڑا وغیر بس دا سفر دے کفا ناستی کے کف سیٹ کے کف چکم تر دو وچ خانان حیران شما و بیام اللہ کل کل تعاون کئی نو دا دیر یا سڑے و پا دے بس کی حاجیو بلسا مدینی تا او عرب کی پاتشیم دیرو دا گو عربی ملکوات لا فارا لڈرے ورے دے مارے نوونی ویل ودرے کنی ودرے خط تاوی کانا
بہرحال انسان دیا نو ماں اور سنت نہیں سنتوں کا بے مدینہ منورہ کی سو مرگری بمالا رات لنو بے آغا خانان پوشی چی دا سو ملاتے رہ دے بے آرال ما تیل جیبوں مافی باگو مونو پیشنگت تو سو تبلیغی عام شیخ بے مالیا ملا یا غیری ملا خو خبر دسی دا تا خو تاسو با اتفاق کرے وے چاو بایی ودروا پینزہ گنٹا پی لگی زمانگا دا سو ندی موز باگو کو مخبا دی قبلے تایی دادی چداخری نبی نہ خبائی چاخیر کی و خانہ کعبہ چداغی حجت پاتی نشی خبیام ظالمان پکشتا الا الذین ظلموا منهم مگر آ کسان چی ظالمان دی دینا تفسیر المداری کوئی معانی دین دی فزد و فیناد و لار دی ما اغا بس کئی اغا بس ہم اعتراض کئی زکا خیبادا و بہانی بسیارا ممیر گئی ددغ ظالمانونا ویر گئی زمانا ولی میں خانہ کعبے تو گرزولی ولی اتم نعمتی علیکم شکرکم اخفل نعمت پتاسو لی نعمت خانہ کعبے تو مخدے زکا بہترین عبادت خانہ پا مقدس مکی خانہ کعبہ دا اللہ دے علم بار بار گوزی شکرہ کا اقبل نعمات پتاسو ولعلکم تحت دون او دفارہ دے چی ہدایت قبول کئی قبلی دخبل نکونو تا چاہا اسماعیل و ابراہیم علیہ السلام دی اسوئی نعمت میں دفانی سن پورا کن کما ارسلنا فیکم رسولا املا مامن نبی رحمان کے آپ کری درے سلور مانی کری دا پستر گلندو اور دا جلد کے تفسیر دے شاگر تبے اور زیاد تر کی گنا پکی دی نحویمو املا مامن نبی رحمان لکا زمن آفی سے دا کال خان رحمہ اللہ کہ پستر گلندو قرآن خیادو میں آپ کریم پستر گلندو دا جلد کے داغا تفسیر دے من املا مامن نبی رحمان جلد صفحہ نہش پیتر کی وئی چدا کا پزید نصب کے دے اور صفت دا مصدر محذوفہ دے وہی دا تحت دل سے اولا گوا دا پارا دا دے چی ہدایت حاصل کئی ہدایتن کئی ارسالنا فیکم رسولا دس ہدایت چی سو مخفل نبی پتاسو کرا لے گلے یاد اوتی مسئلہ جی چی پورکو نعمت پل پتاسو دسی پوراوالے سنچم را لے گلے پتاسو کی رسول یاد نعمت سا لگی پورا کفل نعمت پتاسو دسی نعمت چھ سنگ رال گلے میں دے پتاسو کے رسول آل عمران کے براشی دا قد من اللہ علی المومنین اللہ احسان پہ ایماندار کڑے چھ پیغمبر اور کرال گلے درے معنی غکلی دامہ کی تیر شہو پاولا پارا کی یو سلو نہیش کی وز دلتے ولا پینزے ڈیوٹینی ویلی و خبر اسا زیادتا کڑی علتا چلو روی پیغمبر بس کئی للی با پتاسا تون زمان یو پاکی بتاسلا دا گندا واقی دونا دوا خی بتاس دا قرآن پا ترجمو دری حکمات سنت طریقے بدر تکی چلو اور خی بتاس دا غا چی تاسفی نپوی دائی پینزا اس پنځه خبرې دي چې د تثبت لپاره وسکه ذکر شکر صبر من او کله بشهادت پکې راځي یاد کئ مال را زب تاسو یاد کوم سنله خبره ده چې سړی ته او دا سړی له حکومت کی اوچت عہده ای چې پلانیا زد صدر مملکت خاله تلی وم او ملاقات میں اسا کہو ما تیل دکن جی مال دا ٹھوک پئی نستازی کرے کہو چا پلانے سڑے سنگ دے وزیر اعظم خوالا تلے ہو ما استازی کرے کہو دا پختن خوا وزیر اعلا خوالا تلے ہو نو تے پخ نشن لے چر تا ستا یادے کہو نارزی دے بریتن تاکیو دے جامو کین خوا صدر سے زمانو ما فیستے وزیر